چشی اکوانن چالون چی وزمل تیترٹی چالون چی منزت سنار یہ دعویٰ کرن سہل بوشس مومن مسلمان موحد توحید پرست بوشس حنفی بوشس اہل الحدیث بوشس دیوبندی بوشس جماعت یہ دعویٰ کرن سہل ونن چی سہل مگر دعویٰ شنی سہل چالون چی وزمل تیترٹی چالون چی منزت سنار چالون چی پربتس کرنی آٹی چالون چی یک وٹکن زہر خار کتما جو شیخ سمجھاون شیخ نور الدین رحمت اللہ میون عیال اسن امس بزرگس پٹ فدا بی میون زو اسن امس بزرگس بلائے بیل اتروس نا کیا ٹائم برون سراڑ میون لاسٹ ٹائم تی خود بس مس حیران گوز با اللہ تعالی سن قسم سراڑ کن ون میں میں تو جو خوش قسمت اصل جو شیخ صاحب روزن کہت کوئی مو اس اندر میں شی گھر پٹ لگن 10 منٹ کوئی مو استا میں سے تو بو شو یہ شیخ کت پٹ چھ اومت کج پٹ چھ اومت یہ تو ہن بستی اندر یم تعارف عام نفرس آسین اگر نہ یوڑا شیخ صاحب شیخ نور الدین رحمت اللہ سو کو زاہ ہسرا پہاڑ اندر میان بستی سو جی چڑھائی پیون کھسن لکٹن لکٹن چھمن پیون کھسن گاڑی من تو عذاب گسن توڑ کھسن کھس مگر کو چھوت مت شیخ نور الدین رحمت اللہ کتاب و سنت چھ دعوت ہت کتاب و سنت کی پیغام ہت اللہ تعالی سنی قران کو پیغام ہت رسول کریم علیہ الصلوۃ والسلام سن فرمان ہت کو چھوت مت شیخ یمن بزرگن ہن چھس مرہون منت احسان من چھس من بزرگن ہت اللہ تعالیٰ کرن پن رحمت نزول ہندن قبرن پہ آمین یا رب العالمین کزا محنت شیخن کرمز اور شیخ کت پڑھ سمجھا یہ ناشن سہل تا آسا ابراہیم علیہ السلام دو بادشاہ ٹھیک اگر چو وانو چک میں ترابق نار اسمز بشش تیار نار اسمز وسن خطر بادشاہ زول نار ترون ات نار اسمز حضرت ابراہیم علیہ السلام فرشتہ آئی ہوا ہی اے ابراہیم علیہ السلام دسا حکم اس تلو تیو تیز ہوا یہ نار گس سورن اطرافن چھکراؤن ابراہیم علیہ السلام کیا بولنا حسبن اللہ و نعم الوکیل نعم المولا و نعم میون حفاظت کرن وول میون چار ساز دکار ساز چھپانے حضرت اللہ ربن یہ لیے مضبوطی وشنا ایمانچ اللہ تعالیٰ ہن وہ نارس اے نار یا نار کوری بردن و سلامن علی ابراہیم ٹھنڈ گس ابراہیم علیہ السلام اس پہ ٹھنڈ سپد ابراہیم علیہ السلام اس پہ نار یہ تھی آزم